هي اسان پنهنجي رهائش ۾ هلون پيا. ڪم ڪار ڇڏائي آياسون صبح صبح سان هتي رهندا آهيون ۽ هي اسانجو رهائش آ هتي چيوسين دوستن کي ڪجهه انفارميشن ڏيون. هي هڪڙو ننڍڙو سمجهن کي مڪيف چئي سگهو ٿا. سمجهين مڪيف آ هڪڙو اهو ماڻهو ڪم ڪار ڪري ڇڏي ايندو آ پوء اچي گرمي ۾ هتي ويهندو آ ته ٿڌڙي هوا لڳندو آ ان جي ڪري ان کي هتي اسان رکيوسين ۽ ڪجهه ڪپڙا خراب هيا صاف سٿرائي وارا انهن ۾ پاڻي هلي پيو ٿو چون ڀائرن کي ڏيکاريندا هلون پرديس ۾ ڪيئن زندگي گذاربي آ هڪڙو اهو پرديس جو هڪڙو توهان جي کي آگاهه ڪرڻ اها آگاهي جو هي اسان جو ڪچن آهي هتي هتي صاف سٿرائي خاص ڪونهي پر ڇا ڪيون مجبوري آ هي اسان جو سمهڻ جو خاص رهائش هتي هوندو آ هتي سمهندا آهيون ۽ هي مان نئون ڪم تي آيو آهيان ڪمري ۾ صفائي ڪونهي ان جي ڪري ڪم نئون آ پرديس آ آيا آهيون آهستي آهستي سيٽنگ ڪري وينداسون ته ڀائرن کي ڏيکاريندا هلون هي اسان جو عماري جو هيٺ جنهن کي عربي زبان ۾ مغف چيو ويندو آ ان مغف ۾ هيٺ هڪڙو اسان جو رهائش آ هيڏي به ڪمرا آهن ۽ ڪچن توهان کي سوير ڏيکاري آيا آهيون ۽ هن موقعي جو توهان کي ديدار ڪرايوسين ڪم نئون آ صفائي بلڪل ڪونهي هتي هاڻي آيا آهيون سيٽنگ ڪنداسون سيٽنگ ڪري وري توهان ڀائرن کي ڪڏهن ڏيکارينداسون الله خير ڪري هي به هيڏانهن پيا آهن جيڪي خاص ڪپڙا هوندا آهن هن ۾ ڌوئيندا آهيون باقي هلڪا ڦلڪا ڪم ڪار وارا وري هن ۾ ڌوئيندا آهيون اهڙي حساب سان ڪم نئون آ توهان ڀائرن کي رهائش ڏيکاريان ٿو رهائش ڏسو اڳ ۾ به هتي ڪو ماڻهو چوڪيدار رهي پيو انهي جي ڪري هيڏي به ڪمرا آهن هي هيڏي به ڪمرا آهن ۽ هيڏي به ڪمرو آ انهي جي ڪري توهان ڀائرن کي رهائش ڏيکاريون پيا ٿا. هي اسان جو رهائش آهي ويهڻ جو هتي هتي ويهندا آهيون. ڪو دوست سنگت ساٿ ايندو آهي مثال هتي ويهي ماڻهو ڪچهري تچهري ڪري ٿو سگهي.